بھوڳی، اپݨی نگری دا آپ مالک۔ بے ملک نواب جنرل۔ خان میلے دی دھرتی دا، نگری دا۔ اور ٻہوں دانشور شاعر ہے۔ کیا بات ہے۔ کم وی سرائیکی دا کریندا پئے۔ ماشاءاللہ۔ ساکوں خوش تھیندی پئی ہے۔ میں سئیں شاہ رگ پالی سئیں کوں آکھساں تشریف گھن آوسن، اپݨا کلام سݨیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جلدی۔ سبھے معزز دوستیں کوں السلام علیکم۔ کہیں دا نی کوئی یار، وفا کون کریندے؟ واہ، واہ، کیا بات ہے۔ کیا بات ہے۔ کہیں دا نی۔ کہیں دا نی کوئی یار، وفا کون کریندے؟ اتھ کون ہے وفادار، وفا کون کریندے؟ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ کہیں دا نی کوئی یار، وفا کون کریندے؟ اتھ کون ہے وفادار، وفا کون کریندے؟ پل پل ہے نواں پارٹ وفاویں دی فلم دا۔ آہا۔ پل پل ہے۔ پل پل ہے نواں پارٹ وفاویں دی فلم دا۔ ہر شخص ہے اداکار، وفا کون کریندے؟ کیا بات ہے، کیا بات ہے بھائی شاہ رگ پالی۔ کیا بات ہے۔ تے کوئی ݙوہڑا یا شعر یا غزل سݨویندن تے آکھدن کہ یار میں اے زرگر صاحب دے ناویں پیا کرینداں یا ایندے، میں اے ݙوہڑا سارے معزز سینئر دوستیں دے ناویں۔ میں آپ سوال ہاں خود جیلے۔ استاد شباب صاحب، توجہ دی درخواست۔ میں آپ سوال، میں آپ سوال ہاں خود جیلے، کہیں یار سوال کوں کیا ݙیکھاں۔ واہ، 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 بہت اچھا۔ میں آپ سوال ہاں خود جیلے، کہیں یار سوال کوں کیا ݙیکھاں۔ میݙی اپݨی زندگی رلدی ہے، میں رلدے مال کوں کیا ݙیکھاں۔ ہر حال ہے شاہ رگ کال دے وچ، میں امدے کال کوں کیا ݙیکھاں۔ میݙا اپݨا حال نی ݙیکھݨ دا، میں کہیں دے حال کوں کیا ݙیکھاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نہ 30 اچ ہم، نہ 13 وچ، نہ ائیں وچ ہم، نہ ٻئیں وچ ہم۔ واہ، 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 بہت اچھا۔ نہ 30 اچ ہم، نہ 13 وچ، نہ ائیں وچ ہم، نہ ڳئیں وچ ہم۔ تیݙے دور تئیں کہیں نہ ذکر اچ ہم، نہ اپݨے ذکر میں کہیں وچ ہم۔ واہ، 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 واہ۔ کتھ سدھ نی میکوں رول ݙتی، افسوس نہ یار ݙوہائیں وچ ہم۔ کل شاہ رگ آپ کوں ڳولیے میں، نہ تیں وچ ہم، نہ میں وچ ہم۔ کیا کمال شاہ رگ۔ میں آپ کوں آپ قبول نمی۔ میں آپ کوں آپ قبول نمی۔ میں آپ کوں آپ قبول وی ہاں۔ واہ واہ۔ میں آپ کوں آپ قبول نمی۔ میں آپ کوں آپ قبول وی ہاں۔ کہیں جا تے میݙی جاہ کینی، کہیں جا تے میں مقبول وی ہاں۔ واہ واہ۔ ہر ہووݨ تے نہ ہووݨ کوں خود حاصل آپ وصول وی ہاں۔ میں شاہ رگ اپݨی زندگی دا خود قاتل ہاں، مقتول۔ کیا بات ہے شاہ رگ، کیا بات ہے۔ بہت خوب۔ میں شاہ رگ اپݨی زندگی دا خود قاتل ہاں، مقتول وی ہاں۔ کہ تیݙی مونجھ دی ویلھ کوں ہکیج کرائیں۔ تیݙی مونجھ دی ویلھ ہکیج کرائیں، موئے حال خراب قتل تھی ڳن۔ تیݙی مونجھ دی ویلھ ہکیج کرائیں، موئے حال خراب قتل تھی ڳن۔ ہیں سانگوں چپ ہے سینے وچ، سب درد عذاب قتل تھی ڳن۔ کیتی کوشش ہے پر نئیں شاہ رگ، جھل سڳے تاب قتل تھی ڳن۔ جیڑھا اکھ توں لہو پیا وہندا ہے، ایویں لڳدے خواب قتل۔ ہائے، ہائے۔ کیا بات ہے شاہ رگ، کیا بات ہے۔ خوب ہے بھائی، خوب ہے۔ ݙکھ تھوڑے ڈھیر اے کول میݙے۔ ݙکھ تھوڑے ڈھیر اے کول میݙے، سکھ تھوڑے ڈھیر اتھئیں ونڄ پئے۔ ݙکھ تھوڑے ڈھیر اے کول میݙے، سکھ تھوڑے ڈھیر اتھئیں ونڄ پئے۔ جئیں در توں خالی پھیر ݙتا، میݙے سارے پھیر اتھئیں ونڄ پئے۔ جئیں در توں خالی پھیر ݙتا، میݙے سارے پھیر اتھئیں ونڄ پئے۔ میݙا چیتا شارق ایں چکریا، جتھ نانگ ہا پیر اتھئیں ونڄ پئے۔ ڈھہے سارے میݙی جھولی توں، جتھ بھا ہئی ٻیر اتھئیں۔ ہائے، ہائے، کیا بات، کیا بات۔ کیا بات۔ تیݙی مونجھ نہ ہئی، کئی قیامت ہئی۔ تیݙی مونجھ نہ ہئی، کئی قیامت ہئی۔ ٻیا چوکھا زخم کوں سیندے۔ تیݙی مونجھ نہ ہئی، کئی قیامت ہئی۔ ٻیا چوکھا زخم کوں سیندے۔ ہاسے اتنا روندے ٻاجھ تیݙے، ہاسے جتنا وی خوش تھیندے۔ اساں مر تے بالکل ٹھیک کیتے۔ اساں مر تے بالکل ٹھیک کیتے۔ کیا بات ہے۔ ٻیا چوکھا سئیں رنگڑیندے۔ اساں کݙݨ دے شارق مر ویندے، تیݙے ٻاجھ اساں ہے جیندے۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ تے ہک بالکل نواں دوہڑا سݨ۔ ہاں، پیریں تئیں تاں کیوں ہاں میں، نئیں پیریں تئیں تاں کیوں کائنی۔ ٹھیک ہے۔ ہن ڈھیر بلائیں تاں کیوں ہن اے، نئیں ڈھیر بلائیں تاں کیوں کائنی۔ میݙا کوئی ہے سئیں تاں کیوں ہے سئیں، نئیں شارق سئیں تاں کیوں کائنی۔ میں جیکر ہاں تاں کیوں ہاں میں، میں جیکر ہاں تاں کیوں ہاں میں، میں جیکر نئیں تاں کیوں کائنی۔ کیا بات۔